ہاں بچا، تو بغیر اجازت پترانے توکا۔ ما ہر جاگہ پتران نیاں۔ ما کاری آتکگاں۔ منا اے سی صاحب گونا کاری ہستیں۔ ہاں، ورندی کی اے سی صاحب گونا ترا کاری ہستیں۔ بل تو ترا ہجت کتے، جانے بششتے، نوکی گودے مٹ کتے، پینٹے جتے۔ میں ایسا ملاقات کا۔ شاباش، شاباش، چیک کتی یارا۔ کی دے ترا؟ ورتا گل نہیں گئے۔ ہاں سر، گلدی نہیں، اب تو ہم سے گلدی کا۔ ببخش، ما پہلی لوٹاں۔ من نزانتا بیتا۔ سر، تو؟ جی ہو، منا۔ فقیر؟ نا، لائق، یہ وڑے ہستی مردم گلی نہیں۔ سر، ببخش، من نزانتا۔ فقیر، تو انچے کار کتا، دروشی تی گٹا بدات۔ دا ہما وہدا تی ساہ در نئے۔ سر، یک رندے ببخش منا۔ دگہ رندے انشاءاللہ اے وڑے غلطی نہ بی۔ سر، منا پہل کن۔ منی وڑے نالائکیں شاگردے آفیس ءِ تہا تئی وڑیں ہستی ءِ ناقدری بی سر۔ سر، ما چتو ترا چہ پہلی بلوٹاں جی۔ نا، نا، حاتم بیٹا، تو چونیں گپ جنگ ئے؟ اے اصل ءَ شمارا میار نے، نا بزانتی توکا اے وڑیں چیز الم بیاں۔ اے تئی وتی لائقیں کہ تو منا شرف بخشگ ئے۔ سر، تو گیشتر کرزے۔ تئی وڑیں استاداں طلائے تاج سرا دیگ بی۔ اے تئی وتی مہراں۔ منی بننداں، اصل ءَ منا لہتے جیڑہاں سرا لہتے تئی گونا گپ جنگی ایں۔ جی ہو، بلے سر، بلے یک شرطے، تو اودا نہ نندئے، تو بلکہ من جاگہ سر نندئے۔ نا، نا، حاتم تو چونیں گپ جنگ ئے؟ اے تئی جاگہ ایں۔ اے اللہ پاک ءَ ترا بخشتا۔ سر، تو منی کرسی سر نہ نندئے، من گوں نہ ننداں، من چو اوشتاتے اوڑا۔ ہاں۔ تو بیٹا جذباتی مہ بے، تو بنند تو تی جاگہ۔ سر، پلیز۔ بیا سر۔ تو گپ بی تو بیا۔ نی من چی بگوشاں ترا سر، من؟ تو ہچ مگوش، تو بیا، تو بیا بنند، بیا۔ سر۔ تو حاتم منا۔ سر، پلیز۔ من وشی بی تو ادا نندے۔ فقیر، تو زانے کئے؟ نزانانی سر۔ مرچیگاں ما اسسٹنٹ کمشنر جوڑ بیتگاں، گڑا اے مرد برکتیں۔ اگاں اے مرد مہ بیتیں، ما دریا ءِ بارے کجام گورمانی تہا گوام بیلتاں۔ اے حاتم بیٹا، تو اے تئی وتی لائقی انت۔ تو کسانی ءَ چی باز ذہینیں چکے بیتگے، باز ترا وتی باندات ءِ سک باز فکر بیتا۔ مرچی اے جاگہ ءَ تو اتکگے سر بیتگے۔ اے تئی محنت انت، تئی وتی جہد انت۔ نا سر، چوش مگوش۔ سر، چوش کدی بھی مگوش۔ مرچی من اے مقام ءَ، اے درجہ سر بیتگاں، آ منی مات پت ءِ دعا و تئی جہدانی برکت انت۔ تئی کتگیں احسان ءَ من سرجمیں زند ءَ پراموش کت نہ کناں۔ آ روچ ءَ سر من کجا بیال کت کناں؟ من کسان بیتگاں، تو منا کوپگاں بستہ۔ آ روچ منا شریں وڑی ءَ یاد انت سر۔ ارے بچا جلدی برنا، آ سنگاری و شتگاں۔ ابا، اے چو دیر کا متر گوشتہ، ایشی دگہ پیر میار گوں ایشی مئے گوما۔ نہ، رندا مش میں گورے لاپا گرے گڑا۔ ہاں؟ اڑے، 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 چار۔ پادا، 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 شاباش۔ پادا۔ ہاں۔ تو وا گوشے ما بلائیں ناودے باں وا۔ تو ادا سر پبندی بورگے؟ ترا بھی کمال ہے ناودا۔ تو اے بلائیں گیلے نے گونڈلے بڈا داتا۔ اے گونڈل کجائی بلائیں گیل نہ زرت کت کن؟ چون کنے ماسٹر صاحب؟ اگاں چون نہ کنے، ایشی جان کار نہ زیری۔ تئی گپ راست ایں، بلے اے گیلن اے چک ءِ زور ءَ چی گیش ایں۔ ناودا ترا گپے گوشاں، دل ءَ نیارے۔ بگوش ماسٹر صاحب، تئی گپاں من ہچ وڑا دل ءَ نیاراں۔ اے گونڈو ءَ کہ تو زرا برگ ئے، ایشی ءِ زر ءِ عمر نہ ایں۔ چون کنی ماسٹر صاحب؟ اے گونڈو ءَ اصل ءَ شیطانے۔ یک و دو رند ءَ چہ میتگ ءَ شیطانی کتہ، گونڈوانی گوما جنگ و جتل۔ تو زانے ماسٹر صاحب، من وا گریبیں مردمے آں۔ من ہمے جنگ و جتل ءَ چہ انچو ترسی نا، توبہ کن۔ من گوشاں ہمے واسطہ من چہ براں دریا ءَ دلگوش بہ بی، ماہیگے ہم کشی، شتر نہ ماسٹر۔ گڑا تو پرچا ایشی اسکول ءَ دیم نہ دے؟ ماسٹر صاحب، تو ہم بالی مرگاں ڈوک جنے۔ اے زمانگ ءَ گریب وتی چکاں چون وانینت کت کن؟ چیا وانینت نہ کن؟ گریب چکا ہم حق استیں کہ آ بوانیت، پہ وت یک شریں بانداتے جوڑ بکن۔ من دگہ نزاناں ماسٹر صاحب، منی ہم دل لوٹی، منی چک بوانی، مزنیں مردمے جوڑ بہ بی، بلے چون کناں؟ دست نہ رسی۔ نازو، ترا گپے بگوشاں، تو ناراض نہ بئے؟ بگوش ماسٹر صاحب۔ من لوٹاں کہ ایشی ءَ من براں وتی کرا۔ ہو۔ مرچیگا چی بعد ایشی ءِ وانگ ءِ ذمہ داری منیگ ایں۔ اے وہ وشیں گپے۔ و منا امید ایں اے وانی و باز شریں و مزنیں مردمے جوڑ بی۔ بچا ماسٹر صاحب، تئی گپ ءِ دیما وہ ہچ گپ نی۔ نہ، ہرچی تو گوشے۔ بس گڑا نی ہچ مگوش۔ ایشی ءَ مان نی وتی گونا براں۔ ہو۔ ایشی ءَ تو دریا ءَ مبر۔ ہو۔ ٹھیک ہے؟ بس اے بلے نی منی کرا ایں۔ بچا، ماسٹر صاحب ترا ہرچی گوشی، ہمے وڑ بکن۔ شرے نا، اے گیلن ءَ دئے منا۔ ابا، تو اے ٹانکی ءَ زیر، ما اے گیلن ءَ زیر رمیں۔ بریں۔ او بریں۔ شرے ماسٹر گڑا۔ شرے، شرے، شرے۔ او۔ بریں، نی تو بریں نا۔ یک کوئی تو جنڈگا یہ سرا۔ ایں، ماسٹر بو۔ شرے نا۔ نی تو اے کش پہ کشی کن۔ او، واب نہ کپیا۔ ہاں۔ شرے نا۔ اچھا، گونڈل تئی نام کئے؟ من نام آتمے۔ واہ، چونیں شوقیں نامے تئی وا۔ اللہ بکن سید ظہور شاہ ہاشمی وڑا اللہ پاک تئی دلا بھی علم ءِ محبت پیداک بکن۔ علم زانا مارا چی داں؟ زانے آتم، علم ترا چی داں؟ علم ترا پجارے داں۔ علم تئی تہاریں جبینا روشنائی بخشی۔ علم ترا شوہازی و ترا منزلی ءَ سر کن۔ استاد ہما ہستی انت کہ آئی ءَ ابید اے جہان ناسرجم انت۔ فقیر تو زانے، اگاں استاد مہ بیتیں، اے دنیا تہا ہچ نہ بیتگ ات۔ نہ ڈاکٹر، نہ فلاسفر، نہ طبیب، و نہ کہ دانا و زانتکاریں مردم جوڑ بیتگ اتاں۔ اگاں مرچی انسان ماہ ءَ سر انت، ما گڑا سرپد باں کہ اے استاد ءِ جہد و کوشستانی برکت انت۔ استاد یک چراگی مانندے، مئے تہاریں جبین ءَ رژنائی بکشائیت۔ استاد راہشون انت، استاد مئے راہبر انت۔ استاد ہما درچک ءِ مانند انت کہ وت روچ سر بیت و مارا ساہگ بکشائیت۔ فقیر تو زانے منی دل چی گوشی؟ منی دل گوشی، اے دریا سرجمیں آپ سیاہیگ جوڑ بہ باں، اے درچک و دار، اے درست قلم جوڑ بہ باں و بس استاد ءِ توسیپ و ستا شعر لکھگ بیت۔ چو نہ ایں آتم بیٹا، ادا ہر کارست ءَ وتا یک بستارے ءَ، او تہنا ہمائی ءِ بستار انت۔ جی ہو واجہ، تئی گپ راست انت، بلے استاد ءِ مٹ کس بیت نہ کن۔ خیر، ما بے ہیال آں، ترا من جست نہ کتہ، ما ہمائی گپاں گوں مشغول آں۔ بگوش تو چی ورئے؟ بس تئی مہربانی، باز باز مہربانی۔ ما گوشت تو بنندے، اصل ءَ منی ہمے جیڑہ ءَ گوشدار۔ ہاں سر، چو چو تو بھی۔ فقیر، برو تو مئے واسطہ شوقیں ناشتہ بیار۔ تئی مداکے گپ سر گوں من ننداں، گپ و حال کناں۔ تو بیا بنند بیا۔ نہ، نہ سر۔ اے جلدی کن۔ تو تکلیف چیا کنگ ءَ نہ سر۔ تو شریں بیا ادا بنند۔ تو سر ادا تو بنند، پلیز سر۔ سر تو بنند۔ منی راہشون، منی رہبر، منی استاد۔ منی راہشون، منی رہبر، منی استاد۔ تئی دست مئے سر ءِ کاپر، منی استاد۔ منی راہشون، منی رہبر، منی استاد۔ تو آندی کہ زانشت ترا چاراں، تو آندی کہ زانشت ترا چاراں، چراگے تو منی شہ در منی استاد۔ اگے تو منی شہ در منی استاد، تہی دست مئے سر کاپر منی استاد، منی راہشون، منی رہبر منی استاد۔ من لبز ساہگا شاتاں تہی جودیں۔ من لبز ساہگا شاتاں تہی جودیں۔ من قرباناں منی سربر منی استاد۔ من قرباناں منی سربر منی استاد۔ تہی دست مئے سر کاپر منی استاد، منی راہشون، منی رہبر منی استاد۔